Bismillahirrahmanirrahim. Hûn bînin vê ava ha. Rabbê alemê ev kehnî a ji vê welatê ji vî kevirî Allah Teala ev av herikandiye. Ev kehnî ji me re derxistiye însan û heywan îstîfade jê dibînin. Rabbê alemê di Qurana pîroz de Suretê Beqere ayeta çenda ya 74 de Asa van Ben Îsraîlîya dikê dibê summa qesat qulubukum. Dibê qelbê we hişk bû. Qelbê we hişk bû feye kel hicaretî. Weke kevira ye. Qelbê we weke kevira hişk bû ew eşeddu qeswa. Ji kevira jî bêhtir hişktir bû. Û ve inne minel hicaretî û kevir newilo hena Lema وأن من الحجارة لما يتفجر منه الأنهار دبي كم شيء دهركن كم شيء دردكبن وإن منها لما يشقق ودقلشن آب شيء دردكبي فيخرج منه الماء وآب شيء دردكبي وإن منها لما يهبط من خشية الله. وهناك كفرجي هنا گوش ترسي الله تعالى دغندرن. جوري با جبرجور با تي دغندرن. ابانا جي ترسي الله تعالى نا. يعني كفر تشقة هشكجي لبلي جم جد هركن آب. يعني تقلشن آب جوادرت كبي وش ترسي الله تعالى اوان كفرا دغندرن وجي جوري تينا خواري. يعني قسمك إنسان هيا قلبي وجوان كفراجي هشكترا عبرت شغل ج آيات الله تعالى جوان معجزاته درس عبرت جو ناقري تفكر ناكن وإيمان ناينن الله تعالى دبي آوانا ج كفراجي بيتر قلب هشكوا. يعني أب هشكبونا قلب يدي نو هشكبونا كقولوا البرشعبي ما خويا بكي يعني قتا گوشتا يعني توي قلبي درخي قتا گوشتا تبي غلبا نرمى اللي بيشتي الله تعالى دبي قلب هشكبوا إلا دفرد مسألة كايا إيرو إنسان فهم نكر به أو زمانه كي دي و فهم به كا چاوا قلبي هشكا قلبي جو إيمان ناني به هشكبونك تده هيا نيدي هشكبونك چاوايا إيدي هي نها بلكي جمرة كبش نبو به جمرة نهات بفهم كرن حتى الله تعالى دايتك دني دا دبي أولئك هم كالأنعام أبانا وك دوارنا وك حيواننا بل هم أضلوا السبيل جي حيوانا جي بهتر يا خو من ذاكرنا إذا الله تعالى ما نقرني جوايق وقلبي وان هشكا وما نقرني وكا واي وكا الدوارة وربي خو ناس ناكن وجي قانوني ربي خو تسليم نابن ودشن هناك الدن دكن ربي خو وجي قانون ونظام إنسان وكا خورش طاغوتنا لتسليم دبن الله تعالى ما نقرني جوانا آمين. ما إن شاء الله ماسي جيت هنا نبلي ماسي خذ بشير إنها بسم الله الرحمن الرحيم. الحمد لله. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. داخواز وبنگوازی ما هری داوی أبا حمد و پسن هرجي الله رب ورب العالمين. هاش بي الله اب آب الله تعالى درخستيا.